inagoo soo taagtaagan baa la iniga faramoojiyay 26 Juun kuwii hore diyaaradaha inoo garaacay ee daraawish markay joogtay inana dagaalamayay kuwii baan inala dagaalamay English Ingiriiska wuxuu yiraahdaa think out of box hadaynu maanta dhan reerka yare dariskeena ku mashquulo bigtirka ka horeeyay ma arkayno in badan baa maxaa na daashiday ciidamada qaranka Soomaaliland baan salaamayaa ciidaha jooga tawaan idinku wansanayna ciidamada khaatimaanu salaamayna caawa waxaan maqli jiray qoysan qof waalan qosol kama dhirgo baan maqli jiray wiilasheena waxaan leeyahay albaabku inoo adkeeyo bal reerka caawa inaga wada joognaan cafino si aan xabashi ugu galin waxba ma hadhin hadar wax yar baa u hadhay inay xabashi u galaan kama maarana waa dad Soomaaliyeed bal waxaan idinku yiri hiidka in yar ka dhima saasaan oranayaa wiilashaan la dardaarmaya 26 Juun maalinta xornimada qaadato hadaadan ka mid dhalin waxba kuuma tarto 26 Juun waa 26 Juun waa maalin Ilaahay leeyahay waxaad moodaa aadiga marka la soo xidhxidho ee la keeno in lagu alabariyo mindiyaha maanta dhayd loo lisay halka ku xidhxidhay iska raamsanaya 15 sano inuu raamsanayno mindiba mindida ay ka weyntahay sugeynay inagu waa garanaysan dagaalkii kalshaale raga dhaawacmay jajab iyo waxyaalahaas ay ahaayeen mindiyuhu way yar yaraayeen laakiin dagaalkii hadeer mindiyuhu waa ku waayeen intii hore baaralla iska raga sida loo galay lugaha sida loo gooynayay akemaba lagu dagaalameen madfac baa lagu dagaalamay dhaktar baan xusuustaa habeenkan cusbitaalka tagay isagoo ilaa halka kala jeexan oo saa u kala yaala saddex casho baan markaa joogay baan u maleynayay dagaalka laba ugu socdo baan imid waxaan idin leeyahay innaga maanta inagoo soo taagtaagan baa la iniga faramoojiyay 26 Juun kuwii hore diyaaradaha inoo garaacay ee daraawish markay joogtay inana dagaalamayay kuwii baan inala dagaalamay Ingiriiska wuxuu yiraahdaa think out of box hadaynu maanta dhan reerka yare dariskeena ku mashquulo bigtirka ka horeeyay ma arkayno dadkii 100 sano ka hor inagu haystay waddanka maanta inagu haysta that is the reality maanta lacagta ugu badan baa la soo fasaxay waxa lay dadkan wax kale oo lagu hanan karaa ma jirto kulis iyo ku habe iyo hoos ugu dhigiyo ka dhameeba ka aragnay waxa kaliya inuu ku hanan karnaa haddana mar labaad waa iyagoo la kala qaybiyo lacag loo geeyo anaga maanta waad ogtihiin imtixaan baan keenay magaalada after 36 years baa la keenay 36 sano ka bacdi in dowladda federaalka ee Soomaaliya imtixaan ay leedahay la keeno goboladeen hadeerna in laga faramarojiyo la damcay oo ardaydeena naloo soo maro baadida nin baa kula daydaya maxay daala ka badan in ardayda inta xagga kale laga geliyo dad ujeedali qolal furaan lacag ururiye la yiraahdo qishki baa la idin diiday dagaalama wax shiida iyagu waa dhalinyaro oo wax islaayn intaas sawirku yahay laakiin way ka weynaa sawirku inta waxaan mahad gaar ah u celinayaa ardaydeeda oo fahmay triig iyo qiyaamadii wadankooda lagu hayay oo aqligooda isticmaalay aad baan idinku mahad celinayaa una duceeya ilaahay subxaanahu wa ta'aala aakhiradiina iyo adduunkiibaana ha liibaano ilaahayna ha nookiin badbaadiyo waad fahanteen qiyaamadii wax walbana bannaanka dhigteen mahad gaar aan u celinayaa maayarka iyo barasaabka iyo booliiska oo runtii aan mar qura naga dul tegin intii imtixaanku socday maamulayaasha qaarkood oo runtii qayb lixaadle ka qaatay hoyooyinka iyo aabayaasha wax badan maanu arkin laakiin alxamdulilaah waxa la wixiyaa maxil dhibaanadii ha noqoto ee maamulka joogay oo dhan habeen iyo maalin mar qura inta saacaddu bilowdo ilaa saacaddu dhammaado maanaan kala tegin mahad gaar aan u celinayaa dhalinyarada iyo macallimiinta muraaqibiinta iyo bahda waxbarashada oo dhan intii ka joogtay iyo wiilasha maanta ka soo safray Muqdisho ee doonaya SSC inuu ka qabsoomo imtixaankaas iyo gabdhaba wiilal iyo gabdhaba dadkii halkaa ka yimid meelo ayna aqoon loo soo diray ee doonaya maanta inuu imtixaankaas fashilmin laascaanood iyo ka qaaday gobolka Cayn ee Buuhoodlaba ka qaadaya iyagana waanu mahad celinaynaa waxaan leenahay dalkiina iyo dadkiina idin jecel ku soo dhawaada sawir qurux badanna way gudbin doonaan kuwa maanta derbiyada raacaya anaga horta waxay idin ka soo degi maayo waxyiginna loo sheegi maayo waa go'ay nabiyullaahi maxamed calayhi salaatu wasalaam munaafiqiintii garab taagnayd waxyi baa ka soo degay waxnala ah ee munaafiqiinta ah ee doonaya maanta horumarka SSC gaadhay inuu dumo yacni soo babareereen
من فردوسي ودقدقيسا هذه وزارة دادو نعم وزير كله هذلان وزير عبد الحكيم أول يده هذا ها أرضي دي بات خساري سن امتحان بين الدكتوغري سن محايسين كدايا لما لبى امتحان بيجي لترينه بالوح كلا سمايا أنا قم حانو كنوا لدي عرس صباحا قبل ده مرك يستلم حد يجيه بلا عرس صباح أنا قم حانو كنوا لدي عرس صباح يقدر كوشك عرس صباح الحمد لله رب العالمين وحان نفريا وحوية ولي ليني قمتقين ولي ما ليني قمتقين بشا بشا دي وحين كتشرنا يادين إنقو أق ولي ليني قمتقين حالة دي تري داد باي مالي بكتا إن كستو الله باقور لوغو شيغو برواقو داد باي مالي بكتا إن تان بدد قارين كشيشة كوا ولي إنقا إنقو دحنول وحين نوبا هن هاي مركا كوا ساشان إيو تبان سنداد إنقو كليفي إنقا إنا إندا ونو يدو من دبا من دبا يكوين تهي لين أول لستو هل دور كين اللي دلو قبل كين اللي دبا تهيو قبل هين قاعد الشبكة لا لقو قرو محو هاي أينا يعني قني ما هل كيو قدم بيسي ما أنا هاي نحب الله ينقع ما أتكان هاد دربا الله ينقع أتكان هذا دليل ينقع أتكان الله لكن وحي هاي وحي إنه إنه كل قيف سنعي تيبا للدور يا ما أنت إنه كتناسلو تيبا للدور يا كامر دب أها مركو ما يركو يده هذا بوه الله ودوين بانو سمايان يعني ورهر دحتك باردين بحية أو ودوين كلا سمايو مركا كوسو ولا قمام تان الديدان ودو إلا سمايو دي بين هالشيء الخاتمة مرتاجر سنيدي ما مول باكور ده شيء ما مول كتاجر أو قلاو شبك يرى غوري جاك كجوا يا مو ودو يرى كوسو دور كيسو أو قلاو وين هذا قلا مركا هذا دو قش هاي ما مولك مركا هذا الله شقي نسا ولي بعده قيمة ودو ده هذا يدم كوتا مقال هذا مركا روب دوا عرقتين مالك استا وحويان عاصمة ده بلعدو دي بالسوق عين دونا ما أهم قري لدسي مقالة ما قري بدن أو لدسوب تبقي اللي سقوف عنه مقالة ده مقالة كما دكتو مقالة ده بلعدو ده كديكتا سكورة كيدا كديكا عافيمات كيدا كديكا المحو هاي وحبرشة ده كديكتا أنت هادات سكورة كي وحبرشة دي عافيمات كيس ليهشد عشورة أنا قاد بحسد وحبك هما مغنا أنت أنا قفك وضع إن الله شقي سادو باهنت قفك مركل لصو مقعابو وحوش قيني وأمد دقيده ما ومدو مركب إنه هو جالس تو ويقفك وحي دليله بني آدم بقى لو دعية لكن ليه هذا قفل بقى لجلا مقارنة سال جلا شقيا له بهي ويلاش نجيه ده هوس أو شيف شيفة ما أنت إنه قد ديرن إنه ده بركود تاك تاك النهاي سيد محو هاي هل كانوا ضيع شو كفيك كعبية يشاه يلا بيجو بوع بكران عروره هذا حاسس كذا أمولا مقارنة إذا لدقيهين مالك سوي كم قيهين وحلو بهاي مركاينا تكفكرتو مركي ما أنت بورها كشري شرين لاس عنود أنا واحد حسوس تبعك وروب كسوده طب إيش هو تاس صادف كوجود الرباحية هي ماشة جد لوجا بدن على هاي نيجو تشيفان ترى ولي واسدي إن أنا جو تاجرنا واحد حسوس ناتي الله تجا أمر والبلاغ ورهاي باهيد هذا أنت ما أنت أجه اللي سكو تاجيو بلو باهية دول معيدنا بكو تاجري من وعنو باهنا إن إلى جنة وحي إلهي نسيه خير خاتم هرت كلمة داس وينو جميل نبي نيجا داعي يا الله ينو أقون سنة يا هاي نو قد دارينا دتك هاي نيجا دب جينو ين أفك يدك وريدي مسوم علي نما هذا عيد كبر يسا عيد كوجو أود بدو سومالي يا ما أنت هول سومالي أنا كهاي سنة كوجو تيجي كوب كبدن يا كوجو أود بدو بدهاي ستة أذا الله ربا رودي ده لوجو كلا دوقة ما أنت قفل بابا وحلي يا وحوي عند ربي يدوس كسوة توسينة يا إنه هذا هو حلقو قد درس ده هاي أتكو ما إيمان ولي عشور سفي عنومات بلابن المحو هاي ملك العقل على قامسيو وينو ندقنا وحكستو سير في سو ومدو باهنتاي وينو قبسنا وحين قام قريمة شرطة إنه وعايس كذبسنو قربين انت هذا قاعدين هل كان باقران كاوح والبينو يالان ودنك قرح دينا اي نتشوق نباوح البيالان وحينو باهنا هنا إنه اسلا الشقينا اسو صوبحنا اسبتال كان اللي بلوت كهر سيدو أهوا دقيدي marka uu wax dhaceen dagaalkii meegaagli gabdh xog waayeen baad kasoo booday silig yar ku weersanaayo laga badaway waay wiilash wax yaaleen ma jirin maanta wax kasta idin yaala qaybti qaliinkan ku darnay tii dumarkii caruurtaan ku darnay tii emergency-ga dadka la dhigayaan ku darnay hadda waxaan soo rakibayaa weega dambe inta la dhisay sariirahoodii iyo raajisada iyo $45,000 waxaan idin sheegayaa gabdha maanta
جيد هوستين واقولنا أنا هجيلنا أنا وعبنا لا هولها عن قبلنا 2 مليون over 2 مليون بالجريدة البنشري هي أده هبندح قاري كريس هدا الله سيحضي وراقة يريد السوروري وحاسودن أنا هجيلنا كفيان شدال حتى نلاقو مشبو بابورت شدال نلاقو مشبو وحنو كتشعلنا وحويان إن الجوبرنيمو أدو أد استجابي سيد إن أدو دل كاجي دل كاجو شقين كرت أو أت سمين كرتيد شقادة يدهم آدم وحبك دوني آدم وحبك الربين لين أول بعد توري كرتيد رك بعنا فايدين هو بارا ليس دينا دور بس ند ميدان قاعدين بحد موداين خد كنا كسي بحيان نين ما أنت عرور له أو محو هاي حاسس كيس هالك اللي دينا دقين عرور هودي عرور له أو يجي ما أنت حفاد لقي بدله يوحنا وصان ويدك يدين لحد واي بركنت أنا أسكت ديري ستيد ما هاي أدو تشوغنا لعقو ما صدرته أدو يكور داو عمان أدو عقرب تشوغتو مريكن يو يوروب يو أمريكي يو نورد أمريكي يتشوغان الملتاري حقوق ووين وشيسي عانا كدرقي باي لالية صاحب هذا كوان على الله هذا كوان وددال هداد كاد دريالي ويدانا كوان يادي كو دريالي مايان دعاي حرضا كوفا ديا وي حالكين وحي نوبا هن هاي مركا إنينا كلا شقتكين أي نمر والبوغانو أي بي سي دي محايتها إنينا أكل هرئيسينو سيدي هولهن إنو أكل هرئينيان إن شاء الله تعالى حرنما واحد يكسن كرتا واحد هاي سمر كات شرف وياش إذا كان هذا شرف ويا الله شقة دو ما أنت قبيل نقد كامر عبي يا خمر يبين يا ما قالوا هذا حبكوا كل سيحي وهذا قبيل لو تاجره أو بولس كل الله شقة وياه أو ينهي بالهب القرصة وجوجرد يده هوس كليسو ما لين لبعد بلغات يحتاج يا على كجوجرد يده وق أنا جوجرد يده وق يهم بعدين مرة بعدها مدني ما واحد هاي شرف تي أنا وادركتي مدني ما الآن شرف تي واحد هاي أنا وادركت وأركتين لبا لبا وأدر دميسين لبا أقومات بس سكين دول سارة غير بوهلي عين هداتي وأكتين كي كرسي على نوايد وجيدين كنا وهذا ركتان وحال الربا مرك إن الوحي وحكا قادة عيار عيار وحكا قبحين وأد سكيل لو دنيش على إيسي هذا أنا هو ما أنت وحق قلدو قد جين حالي جين وين وحدا لكن ما هاينا إنه نرهنا محو غير هبل بوس سمية عن سماينه وضي ياش ميت بعندي لها ورمك قف كل إلى شقها الجي أما خاتم الله قري مامول أما الله سماينه هذا سيلد ده كسر فرتكير غير كي نقول لي تيو تريد 4.5 ان كبوح او هذا هو الدولة دو حبقة بن ويد الدولة دو قفقة وجوه هي دليل يا وادع عصر وحده هي فردي يينا يينا شينا محي قبتين محي قبتين كوا دو كنت بقول كوا قبت ما هينا مرة واني نبح اسكاه قبس كوش قيا يعني ماشي بسارد بعثالة ده بسارد وين لوش قيا روما شيء قيا يعني هو حول ما هيان وحال الدولة يا أمريكا ده كبيح كرعال كدولة سكيسة يينا الشبو بالوغ باهنا يا ما شاء الله ما باهنا ده تي يسول حدان ما لوغ باهنا أدير ولي ما ينو قارين هاي نور دشوا أنا قلنا مر كسان بالوغ هاي سول سارن دورنا يدو كنا ما نسات قاري بابور أجاوا وين قدام دون تان هدير سوا يجلالة غير كهور تهدجو هو يعانى يسي هور تغير كهدجو سلام عليكم ورحمة الله وبركاته.